سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حقوز دستا سحاب سنيت رفتا نغسل النهار سينما سمري نمو سلامتنا أبزز زلهم وتقبلوا كبرات خطاتلتي نايزا channel زيناتات سبورت حزنا قريبنا لنا أقدمنا كم وترو شير لايك سابسكرايب بمقبار كتحبرونا بخبر نعدم ኤርትራ ኣብ ሻምፒዮን ኣትሌቲክስ ዓለም ትሕቲ 10 ዓመታት ተባባዕ ውጽኢታ ምዝጊባ ኣብ ናይ መዛዘም መዓልቲ ሻምፒዮን ኣትሌቲክስ ዓለም ትሕቲ 10 ዓመት ተወዳደሩ ኤርትራውያን ኣትሌታት ኣተባባዕ ውጽኢታ ምዝጊቦም ኣብ ጥዕ 22 ነሐሴ ዝተኻየደ 50 መዛዘም መዓልቲ ውድድር ኣብ ናይ 3000 ሜትር መሰናኸል ኣቤል የማነን ሳይሞን መብራህቱን ክሳተፉን ከለው ኣቤል የማነ 50 ደረጃ ሳይሞን መብራህቱ ኸ10 ናይ ደረጃ ብምእታው ምስ ቀዳሞት 10 ብምዃን ውድድሮም ዛዚሞም ኣብቲ ናይ መዛዘም ውድድር ኣብ ናይ 1500 ሜትር ናይ ደቂ ኣንስትዮ ዝጎየት ኣትሌት ሰባሕ ዓማር ታሽዓይ ደረጃ ክትሕዝን ከላ ኣብ ናይ 5000 ሜትር ውን ኣትሌት ፊዮሪ ገብረ ህይወት ብተመሳሳሊ ታሽዓይ ተርታ ብምሓዝ ውድድር ፈጺማ እዚ ከምዚሉ እንከሎ ኣብ ጥዕ 21 ነሐሴ ኣብ ናይ ፍጻመ ውድድር ኣብ 1500 ሜትር ዝተወዳደረ ኣትሌት ዓብዱረዛቅ ሱሌማን ንውድድሩ ብ3:42:53 ግዜ ብምዝዛም ሻልሻይ ደረጃ ሒዙ ወዲኡ ትማሊ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ናብ ሃገራ ዝተመልሰት ሃገራዊት ጋንታ ኣትሌቲክስ ትሕቲ 10 ዓመት ብመንገዲ ኣትሌት ሃብቶም ሳሙኤል نحس مدالة كتعوت مخالة يذكر أرتيتا أب جمجم صد في زولو تباهلوم إسبانياوي أسلطاني أرسنال أرتيتا عج لامباردن مارينون كي بصحو أب كبير فرح كم زر كبيز نجر زولوم أتزعبيت أنكناي زدما أرسنال زاجتا كايداتهم كابزلا كل تجتمات بريمير ليج تسعيرو دحر موصيوم بسنك زترا إزولو دخما جمع مرانايز وقت صوتا دمانة أسلطان أمناي مسقوق أمتا أتي وكم زولو ينجرم ودي سلاسان شعتان عمت أرتيتا نتا تدخي ما كم زلا بدقفتان كالوتن اتوك أزلا أرسنال نمحيال أبز كرمت زي 132 مليون باوند وصايتات بمقبار حدث تتصاوت تعديقيوم انتو خونك نزز أكل متأنا جنزبا وصيو كنسو اتا سيمين لندناويت كلب نعاوتا زخون وصيت تحرم ويركبم نزا ملكيتو انجليزاوي تنتان سبورت ميتشار ريتشارد كقلص انكالو أرتيتا كاب حجن دحر حدث تتصاوت تنايم عداق عدل كلو ويكالنيوم مخنياتو اتا زنبرو تعدل درو تتقيمو لايوم بحجك عدقنا بحالفت كلب أرسنال طلب انت دقاريبو قنا بوليس مسجار تصاوت نايتا كلب سلازيف كدلو أبصر حك سعنا مسقاك بس حزق زي تدلي سعبين كختللو يخيليلوم ريتشارد عيبو أبز جزيز أرسنال بولس أتصاوت تكسحب عقمي بلان التمنتاي عقما تداخي مسلا زلو تتصاوت تناب تزبالة أبق عطم كان صبار قولو زخولو كلب بمدلاي كحرم مويم كبل قاليسوم كلبات بريمير ليج بسنكي كورونا فيروس 618 مليون باوند أتاوتات كم زخسارات جليسهم كلبات بريمير ليج عد إنجليز بسنكي كورونا فيروس أب عمت سبورت كلتشحن 618 مليون باوند أتاوي كم زخسارات حبيرهم بمسرت بالسويسرا بالاستخايدة فينانساوت صاب 17 كلبات بريمير ليج إذا أقدم مستقسمت أنا جنزب كثيرا اللوام بسنكي كوفيد 19 كاب تعذبتن كموعي وعنك رخبو أزنبرن أتاو بمسأنا كم خونه دمه تفليت أمير أسب عن حموشن شحت عزبت التأنجد كلا مانشستر يونايتد كتأتو زنبرا 118 مليون باوند بمخسارة أو قدما درجة كسر عن كلا توتنهام سيتي أرسنال ويست هام دما تختيلن ألوام بزيكا زئتن أب عمت سبورت كلتشحن 10 ناب تحت واي درجة استمرسا بورنماوث واتفورد دما بقدم تختل 36 مليون باوند 28 مليون باوند كسرا كم زلوا أتو تصبصاب سفيرو لهم بنصارنا يزخلو جنا كابزن 17 كلبات عد انجليز 3 كلبات مالت أستون فيلا شيفيلد يونايتد النرويج 10 مليون باوند أتاو رقيبا كم زلوات تحبيرهم بز مسرت أستون فيلا 59 مليون باوند شيفيلد يونايتد 85 مليون باوند كوم دما نرويج 122 مليون باوند كم وعاو تلفزيون كالئن مخسبات كم زرخبا تجليسهم اتصبصابا صعيب ودا دحري مانشستر يونايتد أتاوي انك خون زقبو زنبرمو بسنكي كورونا كسرن زلوا
ክለባት ብመስርዕ ዘንስዕባ ምዃነን ኣነፂሩሎም ንሳተን ድማ ማንቸስተር ዩናይትድ 118 ሚልዮን ፓውንድ ቀዳማይ ደረጃ ቶተንሃም 69 ሚልዮን ፓውንድ ካልኣይ ሊድስ ዩናይትድ 62 ሚልዮን ፓውንድ ሳልሳይ ማንቸስተር ሲቲ 57 ሚልዮን ፓውንድ ራብዓይ አርሰናል 52 ሚልዮን ፓውንድ ሓምሻይ ዌስትሃም 51 ሚልዮን ፓውንድ ሻድሻይ ሊቨርፑል 43 ሚልዮን ፓውንድ ሻብዓይ ቸልሲ 40 ሚልዮን ፓውንድ ሻምናይ ወልቭ 39 ሚልዮን ፓውንድ ተሽዓይ ቦርማውዝ 36 ሚልዮን ፓውንድ ዓስራይ ሌስተር ሲቲ 28 ሚልዮን ፓውንድ 11 ዋትፎርድ 28 ሚልዮን ፓውንድ 12 ሳውዝሃምፕተን 23 ሚልዮን ፓውንድ 13 ብሪንግተን 15 ሚልዮን ፓውንድ 14 ክሪስታል ፓላስ 13 ሚልዮን ፓውንድ 15 በርንሌይ 4 ሚልዮን ፓውንድ 16 ከምኡን ኤቨርተን ብ2 ሚልዮን ፓውንድ ኣብ 17 ደረጃ ተሰሪዐን ኣለዋ ሊቨርፑል ተጻወቲ ምስ ሃገራውያን ጋንታታቶም ከይጻወቱ ከልኪላ ሊቨርፑል ንምስራዊ መሐመድ ሳላሕን ንብራዚላውያን ፈርሚኒዮ ፋቢኒዮን አሊሶንን ኣብቲ ዝመጽእ ሰሙን ኣብ ሃገራቶም ዝካየድ ግጥማት ንኸይጻወቱ ከም ዝዓገተቶም ተሓቢሩ እታ ክለብ ነዞም ብሉጻት ተጻወታ ናብ ሃገራቶም ከይዶም ከይጻወቱ ዓጊታቶም ዘላ ኮሮና ቫይረስ ከይልኮፉ ብምስጋእን ናይ ውሸባ ሓጋጋትን ከም ዝኾነ ኣፍሊጣላ መሐመድ ሳላሕ ኣብቲ ዝመጽእ ሰሙን ኣንጻር ጋቦንን አንጎላን ክካየድ ተመዲቡ ዘሎ ግጥማት ምጽራይ ዋንጫ ዓለም ንሃገሩ ወኪሉ ንኸይሳተፍ ተኸልኪሉ ዘሎም እቶም ሰለስተ ብራዚላውያን ድማ ናብ ሃገሮም ከይዶም ኣብ ግጥማት መጻረይ ዋንጫ ዓለም ንኽሳተፉ ሓሲቦም እዮም ተኸሊኦም ዘለው ሃገራት ምስርን ብራዚልን ብሰንኪ ኣብ ኣተን ዘሎ ለብዒ ኮሮና ቫይረስ ብመሰረት መምርሒ መንግስቲ ብሪጣንያ ኣብ መዳይ መጓዓዝያ ኣብ ቀይሕ መዝገብ ሰፊረን ዘለዋ ሃገራትን እዚ ኸኣ በቲ ሕጊ ውሸባ መሰረት ዝኾነ ካብ ዘን ሃገራት ናብ ብሪጣንያ ዝመጽእ ሰብ ብቐጥታ ን10 መዓልቲ ክውሸብ ዝግደድ እዞም 4 ተጻወትቲ ሊቨርፑል ድማ ዜጋታት ናይ ዘንብ ኮሮና ኣብ ቀይሕ መዝገብ ሰፊረን ዘለዋ ስለ ዝኾኑ ምስተመርሱን 10 መዓልታት ክውሸቡ ክግደድ እዮም እዚ ከም ዘይዋጻእ ትገልጽ ሊቨርፑል ድማ ነቶም ተጻወትቲ ንኸይከዱ ክትክልክሎም እያ መሪጻ ዘላ ብዘይካዚ እቶም 4 ተጻወትቲ እንተደኣ ናብ ሃገሮም ከይዶም ኣብቲ ሊቨርፑል ኣንጻር ሊድስ እትገብሮ ግጥም ስለ ዘይህልው መሓዞም ውሕስነት ገይራቶላ ሊቨርፑል ሃገራዊት ጋንታ ግብጺ ነቲ ኣብ ምጽራይ ዋንጫ ዓለም ንኽትዕወት ልዑል እጃም ከም ዘለዎ ዝገለጸቶ ኣባላት ሳላሕ ሊቨርፑል ንኽሰዶና ማሕበር ኩዕሶ እግሪ ዓለም ማለት ፊፋ ደብዳቤ ሰዲዳላ ምስሪ ኣብ ደብዳቤኣ ሊቨርፑል ቀልጢፋ ንሳላሕ ክሰዶን ሳላሕ ግጥሙ ወዲኡ ናብ እንግሊዝ ምስተምርሰ ድማ ናይ ውሸባ መስርሕ ከይግበረሉን ዝብል እዩ ተወሰኽቲ ዜናታት بسوني مشت قطن بريمير ليج قصيلو اب زمسيلو ويست هام ليستر سيتي 4-1 قطقيطا غود غيراتام ابت قطن قطر 9 تمالالبيسو زمسي اتقعي ويست هام ميكائيل انطونيو اوشت 4 دقائق كلتا شوطات كمزغب مخالو بسلطان ديفيد مويسن دغفتا غانتان جغنا تباهلو تمغيسوم نسو اب تاريختا غانتاون زبلص امزغاب شتو كخون كيلولوم ليستر سيتي قدامي ابرت صوتا نخزازم 5 دقائق كتورفون كلو اتقعيا بيريز بزفصومو بدل بقيح كارد كاميرا ስለስተባረረ ነትስተረፈ ናይ ጸወታ ግዜ ብ10 ተጻወት ያክት ውድኦ ተገዲዳም አከፋፋሊ አርሰናል ብራዚላዊ ዊሊያን ካፕታ ጋንታ ወጽኡና ብራዚል ከምርሕ ወሲኑ ከም ዘሎ ይሕበራሎም እተጻወታይ ምስ አርሰናል ዘሎ ውዕል ምሰብቃዕና ኣብታ ኮሪንቲያንስ ተባህለት ብራዚላዊት ክለብ በነጻ ክሰጋገር አውሳነ በጽሕ ዘሎም ሰሞናዊ ዝኸፈሎ ዘሎ 190,000 ፓውንድ መሃያ ከም ጽዕነት አድግ ከቢድዋ ዘሎ አርሰናል ውን ብዛዕባት ምስጋር አመልኪታ ምስታ ብራዚላዊት ክለብ ድሮ ዝርርብ ጀሚራ ከም ዘላ ይሕበራሎም ምስ አርሰናል ንሓደ ዓመት ጥራይ ተጓዕዙ ዘሎ ዊሊያን ኣብ ትሕቲ አሰልጣን አርቴታ ናይ ምጽዋት ዕድል ሰለስተ ግዝኡ መንበር ተቀየር ተኣምማቆይ ከሕልፍ ጸኒሑም አርሰናል በሰንበት ኣብ ገዛእ ሜዳ ኣብ ቸልሲ ድሕር ምድሃኻ ዊሊያም ና መንበብ ሓበሬታ ኢንስታግራም ከይዱ ንቸልሲ ክምጉስ ተራእዩ በዚ ቀርሓኑ ሓያለ ደገፍቲ አርሰናል ድማ ዊሊያን ልቡን ቀልቡን ምስ አርሰናል ዘየለ ከዳዕ ተጻወታይ ምዃኑ ብምግላጽ ጋንቶኦም ንውዕል ናይ ተጻወታይ ክስርጽ ኣውዕት ከቅርቡ ከም ዝቀነዩ ጸብጻባት የመልክቱ ናይ ቅድም ተኸላኸላይ አርሰናል ዝነበረ ሶል ካምበል እታ ጋንታ ጸገማታ ክትፍውስ እንተኾይና ንአርቴታ አባይራ ንዕኡ ከመሰልጣኒ ክትቆጥሮ ከም ዘለዋ ብምግላጹን ብዙሓት ወገናት አገሪሙ ተወደር 46 ዓመት እንግሊዛውነት ዝገለጸ አርሰናል ኣብ መኽፈት ግጥማት ናይ ዝዓመት ስፖርት ብክለባት ብረንትፎርድን ቸልሲን ጉድ ኮይና ኣብ ፕሪሚየር ሊግ መበል 19 ደረጃ ድሕር ምቕማጥ እዩ ካምበል አስዒቡ ኣነ ንደጋነርስ ክሕግዞም ከም ዝኽእል ኣረጋጊጸ ይነግር ኣለኹ ካብ ተሸሚሞምሉ ዘለው ጸገም ከላቆም ዝኽእል እንኳ
ኣሰልጣን ኣነ ጥራይም ኣቦታ ኣርቴታ ኮይነነታ ጋንታ ከሰልጥን ዕድን ተተዋሂቡኒ ጸገማታ ፈዊሰና መገዲ ዓወት ክመልሳይ ክብል ድማ ተዛሪቡሎም ካምበል ወሲኹ እቲ ቀንዲ ድኽመት ኣርሰናል ኣብ መስመር ምክልኻል ምዃኑ ብምግላጽ ነቲ መስመር ከመይ ጌርካ ናብ ዘይድፈር ዱልዱል ዕርዲ ተቐይሮ ኣኺሉ ዝተርፍ ተመክሮ ከም ዘለዎ ኣረዲኡ ኮኾባት ቃይ PSG ኪሊያን ምባፔ ካብታ ጋንታ ንዝቀረበሉ ገዚፍ ገንዘባዊ ግንዑ ዘግዝም ሓድሽን ኣወናዋንን ውዕል ድሕሪ ምንጻጉ እተጻዋታይ ናብ ላሊጋ ናይ ምኻት ተኽእልኡ ጥርዚ በፂሑ ከም ዘሎ ይሕበራሎም ካብ ነዊሕ እዋናት ሒዛ ኣብ ራዳር ኣትያቶ ዘላ ሪያል ማድሪድ ድማ እቲ ወዲ 22 ዓመት ፈረንሳዊ ነቲ ዝቀረበሉ ሓድሽ ውዕል ክሕሰሞ ብምኽኣሉ ልባረ ስሪሱሎም ብመሰረት ጋዜጣታት ፈረንሳ PSG ንምባፔ ናይ 5 ዓመታት ውዕል ኣቀሪባ ዘላ ኮይኑ ግና ምባፔ እቲ ዘቀረበትሉ ዝተመሓሸ أنا مهيا تحت نايني مار بمخانو نتو وعل كقبلو أي مرتين مبابي وعلو كحدث انت خوينو انت واحدة معرني مار دومز كخفل كم زدليو بثلاقا من PSG كنقرت أنيحوم مبابي مس PSG تريفو زلو وعل نخبك حدا عمت راي تريفو بمهلاو زمت سكرمتي بنس الزورنا مادريد كم رح كم زخيل دارقا رقوص كوينو لوم بزخالوس بلانكوس اتكيبر عن فريحات تصنحت حلماك القهاد اللايو مالتيوم توتنهام نكوخ وولفز أداما تراؤر أبزور حزب لقحنا خطفرمو اجيق أسبسيبا كم زلا تحبيروم توتنهام نتتقعي دحرنا لقحو علوون ب4 مليون باوند وصايتات بقوامك كتفرمو زخلا سممع مس وولفز كتكتم دليت كم زلا وانا صيرالام أسلطاني توتنهام نونو أسلطاني وولفز اب زنبرلو اوان تراؤر اب كتشحن 18 زفرمو خوينو اب لعلة اسبانيا وتقعي عبا أدناقوتن تمساطن كم زلا ويزنقرلوم ويست هام نكرت زومان مونان مشرس سممع كتيمام اتا ابكل تقطمات بريمير ليج شمونت شتوتات بمزغابن شدشنت بمهلال النتشرس قديما مريحنت ناي تليق حزاز زلا ويست هام بتشرس نزقرب لنا 26 مليون باوند طلب دحر مقبالا نت سممع كتامام بيرام اتا هامرس بزبل قصصم اتفلت غانتا نتي اما اكلاي مسمر مكلخال صوت تخلخلاي كام نوح اوان اتحزا عينا اوديقاتلو صنيحام ويست هام ولا قام مشرس سممع انت ختمت مست فرنسا وتتصوتاي جن اب غداي كفل دومز غنا ايترادادتنا لام كوينو غنا زوما سومناوي 225 باوند كخفل طلب اقربولالهم ازخا كابتا اب تشيلسي كخفلو صنح مطن مهيا ازيو لعل زبليوم زوما نابرا اب لندن ازيو ماميو كم زلو بمملكات كا بريمير ليج وص كم زيدلي دحر مغلاص يا ويست هام نمفرامو تسمامعم بارسلونا نكفافالي اسامويل امتيتي ابز كرمت زكشوط زنبرا مدب عداغي بمسانو سلازفشلا ጭንቀታ ጥርዝ በጽሑ ከም ዘሎ ተገሊጹም እታ ክለምነት ብሰንክ ምቁል ቃል በቃዓቱ ክትቀመሉ ዘይካ አለ ዘላ ፈረንሳዊ ብርካሽ ዋጋ ክሸጦ ወሲና ነራም ኮይኑ ግና እተጻወታ ዕዳጋ ዛጊት ቆልሕቱ ብለጋንታ ክረክብ ዘይመኽአሉ ባርሴሎና ሰሙናዊ 131 ፓውንድ መሃያ እናኸፈለት ክሳዕ ውዕሉ ዘብቃ መንበር ተቀየርት ኮፍ ከተብሎ ክትግደዳም እታ ጋንታ ውዕሉ ብምስራት ነትከቢ ጾር ኮይንዋ ዘሎ ደሞዝ ዶኮ ተብለውን በሕጋዊ መዳዩ ምጥዓም አቢዋ ስለዘሎ እትገብሮ ጨኒኡዋ በተጻወታይ አመና ተዋጢራ ምህላዋይ ዝንገረላም እምባርከስ ኩብራ ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ ዜናታት ስፖርት ኣብ ዝተፈጽምሎ ሰላም